چہ علاوہ ترکمنستان کہ بھی اودا بلوچانی مزنیں آبادی ہے۔ ایشی چہ علاوہ اگاں چارگ بیت تو افریقہ ملکانی توکا زمبار اودا یک علاقے، اودا ہم بلوچانی آبادی ہستیں اور دنیا کون کون ہستیں۔ بلے مروچی شرپدار ہمیں موضوع سرحال جنوبی زرباری پنجاب بلوچانی گی کہ اودا بلوچانی مزنیں آبادی نشتہ۔ اگاں مختلف ٹرائبانی حوالہ ما گپ بجنیں، مزاری ایں، بزدار ایں، لغاری ایں، باز آں کہ ما اشاں نام، تریشک ہستیں، و کوسو ایں، و دگہ مزنیں سیریزے۔ و اگاں قبیلے ٹک و بولکی حوالہ چار بکنیں، ما واجہ ہم گیشیں جست کنیں کہ مہمان ہم ساڑی ات، ہمیں علاقہ گوں تعلقی ہستیں۔ شرپدار ہمیں موضوع زرباری یا جنوبی پنجاب بلوچانی معاشی، تعلیمی، سماجی و شاگردی اڑ و جنجال و آہانی حالات و پوزیشن، اے بابت شما بیک گراؤنڈ ہم منیلاں مختلف عکس ہم گندگائے۔ مئے پروڈیوسر اعجاز احمد یک مزنیں جہدیا اے عکس گوں ساز یا گوں سروز سازا سمبھیتا، آ ہم شما گندے علاقہ ڈیرہ غازی خان، راجن پور، مختلف علاقانی عکس ہم مئے مہمانانی نیمگا رویں۔ مئے اولی مہمان انت ڈاکٹر دین محمد بزدار صاحب۔ واجہ وش اتکے مراگشا۔ ڈاکٹر دین محمد بزدار نبشتہ کارے، ادیبے و ماشاءاللہ مزنیں وقت زبان و ادب ءَ تعلق انت و آئی فیلڈ میڈیکل انت و آئی ہم بلوچستان مختلف جاگہاں کتاب کتاب و آئی سیادی تعلق ہما علاقہ ہیں اور مردماں گوں نزدیکی ہستیں۔ نوں واجہ ما انچو کہ زرباری پنجاب ءِ اگدے معاملات و اگدے حالات ءَ جست پرس کنیں۔ شرپدار مئے دومی مہمان انت واجہ بیبگر بلوچ۔ واجہ وش اتکے مراگشا۔ واجہ بیبگر بزدار ایڈوکیٹ، پیشہ حوالہ وکیل و اسلام آباد ءَ جہمنند انت، بلے کوئٹہ روت کیت وتی علاقہ، آئی تعلق و سیادی وتی علاقہ انت، آ ہم وتی علاقہ بابت سرپد انت۔ ما وتی بلوچانی بابت گپ و جست کنیں۔ بندات واجہ ڈاکٹر دین محمد بزدار تئی نیمگا رویں کہ تئی سیادی ہم ہمودا انت، تئی مردم وارثانی حوالہ تو اودے بلوچانی جہمنندی تاریخی اگہ ما وقتا چارگ لوٹیں، کواں دورا اتکگاں، کواں حالات وجہ ءَ مزنیں آبادی زرباری پنجاب ءَ آباد ءَ، مطلب ملتان بی، راجن پور بی، ساہیوال بی، ڈیرہ غازی خان بی، و اے علاقہ اے بابت چیزے گوش۔ کوہ سلیمان بیلٹ ءَ سجا۔ بلوچ گوشاں، بلوچ سئے مائیگریشن ہوئی مزے۔ جی۔ یکے دومی سیمی، سیمی عمر چاکر۔ ہاں۔ چاکر ءَ لاسٹ۔ رند و لاشاریں جنگ ءِ سبب ہما ٹائم ءَ۔ ہاں، سیوی ءَ رند و لاشار جنگ بیتا۔ او رنداں پروش وارتا، گڑا لاشار ہم ہمے پوزیشن ءَ نتاں کہ آں اودا نشت بکاں۔ ضرور ارغون بادشاہ ءِ سنی سرا۔ جی۔ گڑا لاشار کسے اشتگاں سندھ ءَ، رند کسے گڑا اے سائیڈ ءَ اشتگاں۔ ہاں۔ چاکر ہمراہی ءَ۔ ہاں۔ تو سود پیشک بابر کئے، بابر ٹھیک استے۔ بلوچانی کسے بغاوتے بیتا۔ جی۔ گڑا آئی ءَ مزنیں عربی فوجے دیم دات نا۔ جی۔ آ زمانہ ہم بلوچ کسے مزنیں تعداد پنجاب ءَ ہوشاب۔ جی۔ ہوشاب بیاندے من نہ شتگاں۔ ہاں۔ ہمودا بلوچانی مزنیں آبادی یا، بابر مغل وقت ءَ آنکہ بادشاہ بغاوت کتہ، گڑا کسے بابر ءَ مزنیں فوجے داتہ، جی۔ بلوچاں شکست وارتہ۔ جی۔ تو تاریخی حوالہ مطلب مشہور بیتا چاکرا پیشا دودائی ریاست یا دودائی مخلوق کسا آں دودائی شاں کہ آنی مختلفیں اسٹیٹ بیتگاں۔ جی۔ غازی خان، اسماعیل خان، یکے دیگر سئے۔ تو جی۔ اے سئیں کسا آنش چاکرا پیشا ہمیں ڈیرہ غازی خان نیما، ڈیرہ غازی خان۔ جی۔ تو چاکر پدا لاسٹ ہے۔ ہاں۔ آنی پیشا ہمیں دا نند نیادا، اشانی کسان ریاست تاں۔ ہاں۔ ہما وقت چاکر پیش۔ واجہ ہمے حوالہ مطلب پدا جست پرسا دیما بریں، بلے شمئے بیلٹیں علاقہ ہیں، مرید بلیدی توار یک سوتے، سوتا پد شرپدار اشکنوکاں مرید بلیدی توار سوتا پد پدا ہمے مجلسا جاری داریں جی۔ جان منی جیو منی جان منی جیو منی جان منی دردانی درمان منی جیو منی جان منی دردانی درمان منی دردانی درمان منی جیو منی جیو منی جان منی جیو منی جان منی۔ بدے بیر وفا اشما مبی دیر جدا۔ مار بدے بیر وفا اشما مبی دیر جدا، اشما مبی دیر جدا۔ جیو منی، جیو منی جان منی، جیو منی جان منی، جیو منی جان منی، دردانی درمان منی، جیو منی جان منی، دردانی درمان منی، دردانی درمان منی، جیو منی، جیو منی جان منی، جیو منی جان منی۔ مار دلا دیر مکھاں، بے وس دلگیر مکھاں۔ مار دلا دیر مکھاں، بے وس دلگیر مکھاں، بے وس دلگیر مکھاں۔ جیو منی، جیو منی جان منی، جیو منی جان منی، جیو منی جان منی، دردانی درمان منی، جیو منی جان منی، دردانی درمان منی، دردانی درمان منی، جیو منی، جیو منی جان منی، جیو منی جان منی۔ من کہ ترا یاد کناں، نالہ و فریاد کناں۔ من کہ ترا یاد کناں، نالہ و فریاد کناں، نالہ و فریاد کناں۔ جیو منی، جیو منی جان منی، جیو منی جان منی، جیو منی جان منی، دردانی درمان منی، جیو منی جان منی، دردانی درمان منی، دردانی درمان منی، جیو منی، جیو منی جان منی، جیو منی جان منی۔ مار دلا دیر مکھاں، بے وس دلگیر مکھاں۔ مار دلا دیر مکھاں، بے وس دلگیر مکھاں، بے وس دلگیر مکھاں۔ جیو منی، جیو منی جان منی، جیو منی جان منی۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتکے مراگشا۔ ما بحث و تران کنگا ایں زرباری یا جنوبی پنجاب ءِ بلوچانی بابتا کہ اودا مزنیں کچ و کساسے ءَ بلوچ آباد انت، تو آہانی زند ءِ معاملہ چون انت، آہانی چاگردی معاملہ چون انت، آہانی دودمانی معاملات و حالات چون انت، تعلیمی حوالہ چون انت، اے بابتا ما گیشیں جست پرس کنیں۔ انچو کہ شرپداراں مئے دو مہماناں، واجہ ڈاکٹر دین محمد بزدار صاحب اور بیبگر بلوچ کہ ایڈوکیٹ بزدار، آ ہم آئی دوئینانی تعلق ہما علاقہ ایں۔ ما نوں رویں بیبگر تئی نیمگا۔ بیبگر، اودے تو ہم نوجوان ئے، ماشاءاللہ اودے معاملاتاں گندگا ئے۔ تو اودے اگاں بچارے زندی معاملہ چون ایں، چاگردی اگر سماجی معاملاتاں تو چارے، اودے بلوچانی نیاما چون ایں، پرچہ کہ لازم ایدگہ زبانانی اثر است، سرائیکی زبان بی یا سندھی زبان بی، بلے سرائیکی زیادہ شاید بی۔ اے حوالہ چہ وڑیں سماجی اثرات آنی سرا کپتا و آئی جیڑھانی بابت چیزے گوشے؟ دے کہ وقت کوئی بھی قوم دومی قوم ءِ گوما کہ نشتہ، ہاں۔ آئی ءِ شری مدام ہمے بوتا کہ آئی ءَ آ دومی قوم ءِ بازیں چیز اوورلیپ کتگاں۔ جی۔ شریں چیز آ دومی قوم ءَ داتگاں بھی صحیح، آئی ءَ چہ گپتگاں بھی صحیح۔ ہاں۔ سرائیکی کستے نا، مئے ایز اے بلوچ کستے نا یک زبانے آئی ءَ استعمال کاں بلوچ۔ ہاں۔ تو اے ٹائما کہ کاروبار کستے نا اے ہندو ءَ آڑتا پاکستان ءَ، چہ اشی ساری ءَ بخال ءَ کہ کاروبار ءَ، آہانی مارکیٹ لینگویج چونکہ ہاں۔ سرائیکی بوتا۔ جی۔ تو آ سرائیکی بلوچا بھی زڑتا اور مارکیٹ ءِ توکا نشتا۔ تو چاگرد ءِ توکا کستے ظاہر ہے آئی ءِ باز اسپیکٹ، آہانی فیلنگز، آہانی رہن سہن، آہانی بول چال، اے باز چیز کستے نا کامن بوتگاں یک، چونکہ یک سوسائٹی توکا نندگے چے۔ لیکن شر چیزے ایک بھی استے کہ کوہ سلیمان جو کہ استے پورا رینج بلوچی اسپیکنگ رینج ہے۔ آئی ءِ احساس، آئی ءِ رہن سہن، آئی ءِ پہناوا، آ مچ چیز کستے نا اب خالص بلوچی انت۔ آئی ءِ حال حوالہ چے گر، نڑسرا چے گر، ہر چیز ءَ مطلب ثقافتی طور ءَ، سماجی طور ءَ، آئی ءِ نندگ، پادگ، آئی ءِ میڑ مرکا سجیں آ بلوچی حساب کتاب ءَ کہ آ بلوچستان توکا آ چیز فالو پہ۔ جی، باز جوان۔ لازم شرپداراں اشکنوکاں جو گپ بوگا ایں، بیبگر گوشگا ایں کہ بھئی آ لازم یک مردم، یک قومے دومی جاگہ آباد بی تو آ اثرات آ زبان سرا باں، کلچر سرا باں، آہانی رہن نندگ و پاداگ سرا باں۔ ہمے وڑا سرائیکی یک لینگویج بلے آ بلوچ، بلوچی زبان ہم گپ جناں۔ یک فون ورکے برپنا۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر، کیسے ہیں؟ خیریت سے ہیں؟ طبیعت جوڑ ہے، خیر وش ہو جا؟ الحمدللہ، کریم شاہوانی بات کر رہے ہیں پنجگور سے۔ جی کریم شاہوانی صاحب، وش اتکے مراگشا۔ اسٹوڈیو تی توار کم آگائیں۔ پروڈیوسر اجازہ مرا دستبندی کہ آواز توار کم۔ نو چونے نو؟ نو شر رہے ہیں جی، واجہ۔ جی کریم شاہوانی، مروچی سرحال بابت چے گوشے واجہ؟ ہاں۔ کریم شاہ تی توار نیاگے، من کہاں فون کٹ بو، پدا تو ٹرائی بکن، کوشش بکن۔ جی۔ شرپداراں ہمے وڑا ما گپ بوگا ایں، کوہ سلیمان ءِ بلٹ انت، جو بلوچانی معاملات و آیانی اڑ و جنجال، اشانی لازم مائیگریشن، بلوچاں لڈ و بار زندگی توکا پورے زندہ کتا، یک علاقے دومی علاقہ، و واجہ انچو کہ ڈاکٹر دین بزدار گوشگا کہ یک مستریں مزنیں مائیگریشن یا لڈ و باری رند و لاشاریانی جنگ و جدل و آہانی رندانی پروش ورگ و آہانی روگ و مختلفیں قبیلہانی مائیگریشن بوتا 15می صدی ءَ و پدا ہمے آبادی مرج بوتا، ہمودا جہمنند بوتا۔ کوہ سلیمان بلٹ ءَ بازیں ہمود بلوچے گیشتر آبادی بلوچی کن، بلے بازیں سرائیکی ءِ ضرور زبان ءِ اثرات بوتگاں و سرائیکی زبان ءَ گپ جن، بلے ما اے چیز محسوس کتگ کہ اود مردمانی وتی گوں وتی زبان ءَ، گوں وتی دودمان ءَ، گوں وتی سرزمین ءَ گوں مہر استیں، درد استیں۔ شرط ہمیش انت کہ اے حوالہ کار کنگ بہ بیت، وتی زبان ءِ سرا گیشاں چہ گیش زبان ءِ حوالہ کار کنگ بہ بیت، دودمان ءِ حوالہ کار کنگ بہ بیت۔ تو مئے پروگرام ءِ مقصد ہمیش انت کہ بایدیں وتی قومی پجار کہ زبان انت، دودمان انت، آئی ءَ گار و بیگواہ مہ کناں۔ و انو پشت ءَ بیک گراؤنڈ ءَ پشدرا شما عکس مختلفیں گندگا ئے۔ اے عکس ہم کوہ سلیمان ءِ یا ڈیرہ غازی خان ءِ بیلٹ ءِ مختلفیں جاگہانی عکس انت کہ اسکول بہ بنت، علاقہ بہ بنت، مختلفیں حوالہ گپ بوگا انت۔ ڈاکٹر دین محمد بزدار انچو گپ بوگا انت۔ تو اودے معاملاتاں چے وڑا گندے؟ اودے اگاں زندے تعلیمی حوالہ چوناں، سماجی حوالہ چوناں، اودے بلوچانی بابت چیزے گوشے؟ اودا بلوچ کستیں پسماندہ ہیں۔ جی۔ پنجاب ڈیما بیگ باوجود، مطلب، اصل اودا بلوچ تقسیم ہے نا۔ جی۔ کوہ بلوچ ہیں اور بنا نشتگیں بلوچ ہیں، شہرانی یکی شہرا نشتہ، یکی کوہ نشتہ۔ کوہ نشتہ۔ ہاں۔ کوہ بلوچ کستیں قبائلیت ہے۔ ہاں، قبائلیت ہے۔ اور نزی نزی ہر ٹرائب ڈیوائیڈ ہے۔ ہاں۔ کوہ ہم ہست ہیں۔ ہاں۔ لہتیں شہرا نشتہ۔ شہرا ہم ہست ہیں۔ ہاں۔ یہ مطلب اگر نیمے کوہ ہیں، نیمے شہر ہیں۔ بزدار ہمے وڑ ہیں، قیصرانی ہمے وڑ ہیں۔ اور لغاری ہمے وڑ ہیں، مزاری ہمے وڑ ہیں، دریشک کل بنائنا۔ ہاں۔ دریشک کسیں کل ڈگار ہیں یا شہرا ہیں۔ شہرا نشتہ اشتہ۔ شہرا ہیں۔ تو لنڈ کجا نشتگاں لنڈ؟ لنڈ کسیں چیئے کوہاں۔ کوہاں نشتگاں۔ اور کھوسہ چیئے کوہاں۔ ہاں۔ لیکن اودا مسئلہ اے بیتگا ہے کہ سردار بنائنا۔ جی۔ ما سوائے بزدار ہے۔ ہاں۔ ما سوائے بزدار اور مزاری یا باقی سردار سرائیکی کنا۔ اچھا، سرائیکی کنا۔ سرائیکی کنا اور بنا کوہا ڈگارا نشت۔ ہاں، شہرا نشت۔ شہرا، شہرا درا، ہر یکے وتی درا مست ہیں، شہرا مست ہیں، نا؟ تو آ سرائیکی کنا۔ جی۔ تو سردار کہ ہما سردار ءِ زبان کنورٹ بیت، چوک بیورگ ءَ گوشتا کہ آئی ءِ مارکیٹ کلاں زیادہ، پدا کسیں آئی ءَ مئے اودا کستیں ہما پیشی ئیں سرائیکی ئیں مخلوقی ہم ہستاں۔ ہاں۔ کہ ساری بوتا۔ زبان ءَ نا۔ ہاں۔ پدا ما اے مخلوق زیادہ ہمے پیری مریدی ہم کن۔ ہاں۔ مئے پیر اکثر کستیں دو انت۔ ہاں۔ یکے بنا شہرا نشتگیں یا نزدیکیں آ سرائیکی کن۔ ہاں۔ یکے ہر قبیلہ ءِ وتی پیرے۔ ہاں۔ آ گڑا بلوچے، بلوچے۔ مرتگ ءَ۔ اے وقت سرا زندگ نے، ہما یک پیر آ یکے۔ ہاں۔ تو اے کستیں کوہ مخلوق سخت بیکورڈ ہے۔ بیکورڈ ہے۔ بے انتہا بیکورڈ ہے۔ ہمینکر بیکورڈ ہیں کہ فرض کیا اگر معمولی تکلیفے بی، ہاں۔ کسے کفگیں، پادے پشیں، دومی ہیں، تو آئی ءَ دومی روشا ہسپتال ءَ سر کنا، دومی روشا۔ ہاں۔ یکدم نہ بی۔ ہاں۔ ڈاٹسنے کئے، ڈاٹسن ءَ زیراں تانسو ءَ برتی یا ڈیرہ غازی خان ءَ برتی، ہاں۔ یا راجن پور ءَ برتی۔ اودا کمے مرکز ہے، حالانکہ اودا ڈیولپڈ نہ ایں، مرزا نہ جوائیں ڈاکٹر نیست، ہاں۔ انچو کمے گزار، ڈیرہ غازی خان پدا دے جوان ہے نا۔ ہاں۔ تو پدا کستیں اودا مالداری ہے، کوہ ٹوٹل مالداری ہے، میش بز۔ ہاں۔ میش بزیں ہمائی سرا گزارا کنا، نی مخلوق باز بیتا، اودا گزارا نبی، نی مخلوق سوکا سوکا یا شہرانی پلوا رہے۔ پچک شہرانی پلوا گڑا ہاں فائدہ زیادہ ہے نا۔ یکے اودا کستیں ڈاکٹر ملی، ہاں۔ نزدیکیں ڈاکٹر ہے، وتی علاج کنانی، گڑی اسکول ہے، وہ اسکول نیست پڑھائی ہے۔ سیمی ایش ہے کہ اودا ہما زیند ہے فیسلٹیز کستاں کل ملا۔ ٹی وی ہے، جہل ہے، برز، اے کل شے ہستاں۔ یہ زمانہ ہے مرزا کہ بلوچی اودا ڈومینیٹڈ ہے۔ ہاں۔ بلوچی زبان۔ چونکہ ما شر گوشتا زیادہ سردار ہم سرائیکی کنت۔ اودا مارکیٹ ہم سرائیکی ہیں، اے کوہ کشتاں بنا، اودا سرائیکی زبان ایشاں سخت تکلیف ہے۔ جی۔ نی آج کل ہمے نوکیں رجحان کہ آتکا، جی۔ بلوچ کلچر ڈے، شیشی وجہ چی بیتا کہ ریوائیول ہے، یہ پروسیس سے آتکا، ریوائیول۔ اچھا۔ بلوچ ریوائیول۔ ہاں۔ کہ آ وتی زبانا سنبھالی، آ وتی پاگا کاں، آ وتی جرا کاں، آ وتی چوٹاں کاں۔ خاص کر نوجوان، جی۔ They are proud to be Baloch. یہ زمانہ یہ رضا کہ کوشش ہر کسا ہمے کت سرائیکی سکھتش نا، جی۔ یا اردو سکھتش یا سرائیکی سکھتش، آنی خیال ءَ مئے زبان باز، شاید مئے ہمے تکلیفانی یہ وجہ ہے مئے زبان ہے۔ زبان ءَ بلوں شاید ما بہتری پلوا روں۔ ما ہاں۔ ترا ہما علاقہ ہے، ہاں۔ جی، واجہ۔ بہت ہی اندازہ مطابق بہتری ما غلطاں۔ ہاں۔ سائیکی ہے میرے، لیکن نی ریوائیول بھی۔ ریوائیول بوگا۔ جی۔ واجہ ایک فون ہے، چہ قطر عبدالحمید، عبدالحمید قطر چہ فون ہے۔ وش اتکے واجہ مراگش ءَ۔ وشنام بات، چون ءَ جوڑ وش ئے؟ جی، عبدالحمید خیر وش ئے، طبیعت جوڑ ئے۔ چے گوشے مروچی سرحال بابت واجہ؟ ما پیسرا واجہ مہمانا، دوئیں معززیں مہمانا وش اتک گوشاں۔ منی شیر دل، ہاں، پنجاب سائیڈ جو بلوچ ہاں۔ تو یک نامی گرگے منی سمجھنا، بہرحال مشرقی بلوچ گوشگ بیا نا۔ واجہ بیبرگ بزدار و واجہ دین محمد بزدار۔ چون شما واجہ جوڑ وش ئے؟ خیر ہے۔ واجہ شاعر ہے۔ الحمدللہ، جوڑ وشی۔ ٹھیک ہے۔ باز وشی بی کیا کہ پنجاب سائیڈ ہے جو بلوچ کائے تھے، اور پدا خبر بھی ہما زگری بلوچی کنگے، ہم منا چی شتر خبر ہے نا۔ جی، جی۔ منی زبانی چو آنی پیما چو صاف نہیں۔ بہرحال ما آیا وش اتک گوشاں اور بار بار چشیں پروگرام باید بہ بی، چیا کہ ما بزانی کہ پنجاب سائیڈ بھی مئے برات ہستاں، بلوچ ہستاں اور دیمروی کنگے ماشاءاللہ یکی تو انچو ایڈوکیٹ اور مطلب درو وانندہ مردماں۔ ما شتگاں ویسے پنجاب اور سجی علاقہ ما ڈیرہ غازی خان، ڈیرہ رحیم یار خان، ادرو ما دیستگاں۔ ہاں، سرائیکی منی سنگت بھی ہستا، باز سرائیکی بلوچ آ، وشیں گپی ویسے۔ بلے نی ہما آڑ و جنجال و ہست نا ہر نیمگا۔ بلوچستان و زیادہ او تو پنجاب سائیڈ انچو نیا۔ بلے نی ای کم و کم و ختم بے انشاءاللہ۔ ہاں، بلے صحت اور تعلیم، مین چیز جو ہستی نا صحت اور تعلیم۔ ای پروموٹ بکنا، دیمروی بکنا، انشاءاللہ خیر بی پورے بلوچانی واسطہ نا، پورا پاکستان واسطہ۔ ای دوئیں چیزاں چست بکنا۔ اور ما منتوار ہوں، ما اپریشیٹ کنا سر عثمان بزدار، وزیر اعلیٰ پنجاب، چیا کہ آ باز ہیلپ کنے بلوچستان ءَ۔ یاد بکنے، آ باز ہیلپ کنے بلوچستان ءَ۔ تو ما یہ باقاعدہ ما، یعنی خراج تحسین گوشیں اور ما انگا انگا محنت بکن انشاءاللہ۔ اور باز وشی گپی۔ نی ما کمو ڈبریشن ءَ پیداک آں، ما لائن ءَ بند کناں، منت وار شمے۔ باز باز منت وار۔ باز باز۔ جی شرپ داراں، انچو گپ مجلس بوکاں، ضرور کوہ سلیمان ءِ بلوچانی یک درد ءُ احساسے ہستیں۔ بلے واجہ ڈاکٹر دیوان بزدار ءَ گپے جت کہ پسماندگی یا پدمنتگی ہمینچو زیادہ ایں، معاشی حوالہ، مالی حوالہ چاریں، تعلیمی حوالہ چاریں۔ او لازم وھدے کہ ایدگہ زبان ءَ کہ سرائیکی اثر استاں، آہاں تو پراموش نہ بیت کہ مارکیٹ ءِ زبان ایں، نیادی ءِ زبان ایں۔ بلے اے چیز ما محسوس کتا یا مارتا کہ آ اودا یک